يار ڦاٿا آهيون، روز جي بند لڳي پئي آهي. هو ماڻهو 2 رپيا ڏيندا، هاڻي 13 مهينا. ها، رپورٽ ئي ڪونهي، نه ڪو ايڪشن آ، نه ڪا هڙتال آ، نه ڪا ڇا. بک ٿا مرون، ڪاڏي وڃون اڄ؟ اڙي ما ڪري پيا، اڙي او نو هاڻي هٿ ٿي ويو آهي. هتي پي پي جا روڊ رستا خراب لڳا پيا آهن. پي پي جي سنڌ کي لٽي رهي آهي. اڄ ڀاڳا مٿي ڏسو ڪو تان هتي ظلم ٿي ويو آهي، ڪو پڇڻ وارو ڪونهي ڪو. اڄ ڀاڳا منهنجي مٿي پر مٿي مٿي آهي ني. ڏسو ڪو پيا هي ناڪ ظلم آ. ڏسو ڪو پيا هتو جا نال حڪومت پنهنجي پي پي جا عوام، پي پي واري جٽ عوام ووٽ ڏئي ڪري ڪامياب ڪندي آهي. سوچو ته هي روڊ رستا خراب لڳا پيا آهن، ماڻهن جا حادثا ٿين پيا. اڙي لٽ مونڏي مٿي او مريض ڏي. پيا هي ظلم واري مونڏي مٿي ڀر جٽ. هي ظلم ٿي ويو آهي، هتي ڪو پڇاڙو ڪونهي ڪو. هتي نال حڪومت لڳي پئي آهي. ڏسو ته روڊ رستا ڏسا ڪا ظلم آ فلاڻ. پي پي ڪهڙو ڏوهه ڪيو آ؟ پي پي ڪهڙو ڏوهه ڪيو آ؟ بغم مست وارو مليو پي پي تي. اڇا ٻڌاء نه. ظلم لڳو پيو آ، روڊ رستا خراب لڳا پيا آهن، ڏڍ لڳي پيو آهن، پاڻي لڳو پيو آ، ڪو پڇاڙو ڪونهي پي پي کان. آخر ڪيستائين اري مونکي ڪهڙي خبر، مان کي اسپتال پڄايو. اسپتال کڻي هلو. اري کڻي هلو مونکي. اري بس ڪر، اسپتال پڄائي. وري جيلو ڪو ڌڪا ڏيندا آهن پي پي جيلو. ڏي مونکي به کڻي هلو اسپتال ري. توهان کي سور ڪٿي آهي؟ او نو مسئلي پيل آهي. پي نمائندو ڪونه آيو آهي ته هن غريب عوام کي اسپتال پڄائي. تو هتي اسپتال جي سهولت ڪونهي ڪا. ڏسي رهيا آهيو ظلم لڳو پيو آهي، ناڪ لڳو پيو آهي هتي. آخر ڪيستائين اسان پي پي جي سندا رهنداسين؟ هل بس پنهنجي رپورٽ. منهنجي مٿي ڀر نه. ائين ڪيستائين رهندو؟ جي ها ڏسي رهيا آهيو ته پنهنجو ڪئميرا مين آڪاش ٿورائتي. نالو ڇا آهي؟ فهيم. وسري ويو اٿئي يا؟ فهيم بلوچ سان گڏ ڏسندا رهو. اور نمبر ٻڌاء مالڪن جو. نمبر مالڪن جو ٻڌاء. نمبر ٻڌاء ادا، ڪال ڪيون. 0300 ها 2 ها 96 ها 97 ها 98 1. ويڊيو پسند آئي نه سبسڪرائب ڪرڻ نه وسارجو. يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ گڏ واري گهنٽي بٽڻ تي ضرور ڪلڪ ڪيو تاڪي هر ايندڙ ويڊيوز توهان وٽ جلدي پهچي سگهن. شڪريا.